محمد امين جوڻيجو صاحب لاڙ ملاکڙو مڪلي ٽي وي. بابا هي نمائندو آ ٽي وي ڪي ملاکڙو به ڀريندو آ ۽ دوست جون وڏيون وڏيون مهربانيون آ دوستن جون اڃا لاکي جو انعام نه پهتو آ اسان جو دوست آ مارو به ڪنٽرول آ هڪڙو لاکي جو. ڀاء نذير لاکو خاصخيلي صاحب جو انعام نه پهتو آ جنهن کي مفت ۾. چيل قابو مڙ تو حالت گاهه جي ڀري ڪو ڇڪي مل وڙ سڌو ٿي باقاعدي اڄ پهلوانن جا زبردست مقابلا دوستو ٽڪيٽ وٺندا جو ٽڪيٽ ٽڪيٽ 100 روپيه جي آ 100 روپيا ڪا وڏي ڳالهه نه آهي 100 روپيا ڪا وڏي ڳالهه نه آهي پهلوان لاکو نذير خاصخيلي وڏيون وڏيون مهربانيون دوستو تاڙي لڳي تاڙي لڳي جي 500 روپيا درگاهه جو فيض مونکي ڏنو جنهن کي موسٽ welcome دل جي ڪيرڻ سان ڀلي ڪار ٿا چئون هٿ بجيا عمير شيدي عنايت خاصخيلي پهرين ملهه سخت مقابلو. صدر وقت سزا غلام نبي ٺٽي ضلعي جو جنرل سيڪريٽري خان بهادر شورو هي هي ٻئي عهديدار ڀلا آهن ۽ غريبن جا دوست آهن ۽ خدا جو قسم دوستو قسم کڻي ڳالهه ٿو ڪيان حفيظ خاصخيلي خيرپور کان پهتو آ جي حبيب الله پهتو آ ضلعي سجاول جو جنرل سيڪريٽري زمان ملاح استاد شاگرد ٻئي پهتا آهن ۽ حفيظ خاصخيلي معمولي مل ڪون ٿا جي قسم کڻي ڳالهه ٿو ڪيان هينئر اسان جي مٺي انب 50,000 بل کنيو هئي ڀٽائي ميواٽ کنئي قلندر ميواٽ کنئي چنا پل غلام نبي شيدي جي اسان مل گهرايو آ ته باقاعدي آگ بوٽ مل جلدي اچي نظر هيڏا دوست ياد ڪري رهيا آهن نظر من ٿئي گئي هٿ ڀڄي آ بسم الله دا پهرين مل سخت مقابلو پهلوان هيڏا ادا به ٿورو ئي ڏنا هٿ ڀڄي آ عنايت خاصخيلي عمير شيدي دوستو ٽڪيٽ وٺو ۽ ڪو دوست هنن تي شوقين مل ڏسجو. سجاول ضلعي جي دل پوتو حبيب الله ٻارڻ ۽ صبح جو حبيب الله چئي ٿو ته رجب رحمو انڪري پهچڻ وارو آ. دوستو جي غلام نبي چئي ٿو رجب رحمو نه. دل جي گهرائين سان ڀليڪار چونداسين. لاکو محمد نذير خاصخيلي صاحب جي درگاهه فيض 1000 مون موڪليو. هٿ بجيا ملن جا دوستو ڏانهن ڏسو ڪاريگري ڏسو باقاعدي خاصخيلي به مل آ ته عمير شيدي به پهلوان آ شيدي به خانداني آ خاصخيلي به باقاعدي پهلوان هينئر سڏ نه ڪر مل به تي چپ. ملڪ حميد جا اسان ٿورا پايون جيڪو اسان جي ملاکڙي ۾ پهتو ملڪ ۽ باقاعدي ڀلا مقابلا پڄي رزاق شيدي ۽ ننڍڙو رحمان بلوچ هي ننڍڙو رحمان بلوچ جيڪو بلوچستان مان نڪتو پهتو ننڍڙو رحمان بلوچ تاڙي لڳي بلوچ جي لاء. آء ميڙي ۽ نائچ دوستو مل ڏسجو ٻيڙي دکائيندو گڻ مل ٿي ويندي خاصخيلي جي جي رزاق مل ٿئي مل ٿئي ڪنهن نه ڪنهن پاسي داء ٿيندو باقاعدي شيدي به خانداني پهلوان آ خاصخيلي به پهلوان آ باقاعدي مل جا داء ڏسجو ڪاريگري ڏسجو عنايت کي وارا پيو ڪري شيدي عنايت بچي پيو واه شيدي تنهنجا وارا واه عنايت تنهنجو بچڻ وري شيدي جا سوال اها ڪارڪوري بابا شيدي اها ڪارڪوري مل گڏا ادا ٽڪيٽون هلايو دوستو پهچي ويو نظر من منڇو ڀلو پهلوان آ مرحوم واحد کيري جو دادلو ٻچو آ ادا ملو تي صدام تون ته ڀلا هيٺ ويهي رهو ٻيا به هيٺ ويهي رهو يار. واه ري دادلا واه ٽيم تي شيدي 5 ڪلو کير ٿو پياري خدا ڪندو ته پهلوان ٿيندو گاڏيون پارڪنگ پياريو دوستو. مل تي مل آشيدي آ خاصخيلي آ منڇري دا برايو دا مل آوا قابو ٿي ويو وري بچي پيو هاڻي بچي بچي خاصخيلي بچي خاصخيلي کي هاڻ سائين قابو ٿي ويو آ عنايت ڪنهن نه ڪنهن پاسي داء ٿيندو ڪنهن نه ڪنهن پاسي داء ٿيندو خاصخيلي جو. واه ري خاصخيلي واه تاڙي لڳي تاڙي لڳي جيئو عنايت دوستو عنايت جو قدر ڪيو پهچي ويو نظر محمد منڇرو. آئون ضلعي مٺي جو آهيان اڄ مهمان آهيان. جهڙو منهنجو حال اوهان. خان خان محمد ته خان محمد آ پر خاصخيلي جي مل ڏسجو. ڀاء ممتاز منڇري جون مهربانيون سجاول کان پهتو آ جنهن کي موسٽ welcome دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون نظر محمد منڇري طرفان ۽ شبير کيڙي طرفان. اڃا هٿ بجي آ بسم الله سان. شورو خاصخيلي سخت مقابلو ان کي چوان لائوڊ بند ڪر. سخت مقابلو بابا ٿورو 2 منٽ بند ڪر. هن خيرات جو غريب آ هتي روپيه ڏيندو آخر تم 70 روپيه سوا ملندا. هٿ بجي آ شورو خاصخيلي پهرين دور جو رستم پهلوان ملر سنگيو دوستو جاکير سنگيو زبردست پهلوان جا مقابلا هي بنا واري جوڙي آ خدا جو قسم اي وادي پهلوان هوڏا نظر محمد خيرمل جمالي جو مقابلو آ شڪارپور سجاول ضلعي جو هٿ بجي آ خان محمد خدا جو قسم آ ٻوٽ ملر ٻئي ملر سنگيو شوقين باقاعدي هتائي ۽ قلندر ٻئي اي وادي پهلوان. ابا ويرو ڪڏهن وچ وڃو ٻئي ايوادي پهلوان لڏون ۽ گهوڙو به 70 روپيا سوا ملندا اڌ بجي آ لڏون ويرو با سخت قانون آ ميلو ڪونهي ها هلي گهوڙي به ايندا ٿا ها شورا با ويرو ها شورا جي حفيظ دنيا وارا لمحي انهي کي چئبو آ زور خدا جو قسم خان محمد شورو ويرو ساڙي ويو سخت مقابلو جاٿو لڳو آ قابو ٿي ويو قابو ٿي ويو قابو ٿي ويو قابو ٿي ويو منهنجا مولا ٻنهي جي پاڙ ڏوڏي ٻئي آگبوٽ ملن جي خان محمد جي شورا خود دنيا وارا خاص ڪيلي بچي ويو وري جاٿو لڳو آ وري جاٿو وري بچي ويو هڪڙو ملي قابو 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 دوستو واه ڪا جي وري ٻنهي واري ٿي وئي آ واه خاص ڪيلي واه واه شورا تنهنجو بچاء قابو ٿي ويو. تاڙي لڳي دوستو تاڙي لڳي قسم آ خدا جو تاڙي ته لڳي. موڏا 200 رپيا انعام موڪليو تاڙي لڳي ان انعام جي لاء نه هي موڏا پيا موڪلين هي هاڻي منهنجو ڪم شروع ٿي ويو ها شيدي هيريٽيج جماعت امتياز شيدي صدر تعلقو ميرپور ساڪرو جنهن موڏا 500 جي شروعات ڪئي. هٿ ڀلو گٽڪو ڪا هٿ پئي آ خاصخيلي خاصخيلي ڀلو پهلوان حفيظ خاصخيلي خان بهادر شورو خاصخيلي گهمائي ٿو اها اٿئي مڳي اهو اٿئي وقت اها اٿئي طاقت هيو خاصخيلي تون اهڙو ڀلو پهلوان ٿي ڪري تنهنکي اهو پهلوان ئي اهڙي مل ڪري ويٺا تنهنکي ماڻهو انعام نه ڏيندا آئون ذميوار آهيان تاڙي لڳي خاصخيلي ۽ شوري جي لاء. تو خاصخيلي هتي پهلوان جو قدر تون مل ئي آهين. دوستو واقعي جي شوقين هن جوڙ تي 500 بل ٿيو آ ۽ دوستو باقاعدي هي پهلوانن ۽ ڀاء ممتاز منڇري مهربانيون سجاول کان اسان جي ڀائرن جهڙو دوست آ ڀليڪار ٿا چئون اوهان دوستن کي. ۽ 500 رپيو 1000 1000 ڪري هن جوڙ تي بل رکو ته 2-3 هزار بل ٿي ويندو. 50 سو اسان جو حق آ. آئون اڄ مهمان آهيان ضلعي مٺي جو. منهنجو جهڙو حال اوهان سان گڏ آهيان. هٿ ٻڌي آ خان محمد شورو. حفيظ خاصخيلي سخت مقابلو ٻنهي پهلوانن جو، بل 500 آ، ڪو نه ڪو شوقين هفتي جاڳي پوندو، 2-3 هزار هنن تي بل ٿي ويندو. ادا ٻئي جوڙ تي پرو آ دادلي جو، دادلي شيدي جو ٻئي جوڙ تي پرو آ، آ حفيظ، حفيظ گهمائي ٿو، شورو بچي ٿو. باقاعدي ٻئي آگ بوٽ ملن آ شورا وري خاصخيلي جاٽو آيو آ شورو بچي ٿو بچ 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 هوشيار ٿي ڪي نه ڪي پاسي ڀاء ٿيندو ٻئي پهرين گول جا رستم پهلوان شوري تي بل آ 500 مل آ ڪيئن آ سخت مقابلو ڪو نه ڪو شوقين جاڳي پوندو شورن جي مهرباني جنهن پنهنجي مائٽ تي بل رکيو آ مل ٿئي ڪاريگري ڏسو داء ڏسو قابو ٿي ويو هل. بابا تون ڀلو پهلوان تنهنجي مرضي آ. ها خاص ڪري تنهنجي مرضي ڀلي ڌڪ ڏي تاڙي لڳي تاڙي لڳي ون هو چوان نه ڌڪ ڀلي ڏي چڪي جي جلسو آ غيرت تي تاڙي لڳي خاص ڪلي لاء. دوستو اوهان کي آئون قسم ٿو وٺان ته خاص ڪلي مڃيل پهلوان آ جي نوجوان ڀلي ڌڪ نه ٿو ڏي ته پوء ان. نديم ملاح ميدان تي اچي پوء وري تياري ڪري ڀورو. دوستو ان خاصخيلي جو قدر ڪريو ۽ آئون اپيل ٿو ڪريان ته خاصخيلي اها ملڪ اهو شوري کي دسڻ ڪو مشڪل ئي ڪونهي خاصخيلي پهلوان آ. هاڻي اسلم کٽي. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله جيترا به مؤمن مسلمان ڀائر دوست هن ميل ملاکڙي ۾ موجود آهن سڀنن کي منهنجي طرف سان السلام عليڪم قبول هجي بعدي السلام ايمان وارو الله جي رضا ۾ خاص ڪري قدر ڪريو اوهان کي آئون بار بار قسم ٿو وٺان ته خاص ڪري خان بابا شير جو دسيو آ ته خاص ڪري پهلوان آ خاص ڪري مل آ. هاء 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 نديم ملا نديم ملا سدائين منو مانندو ملا جي نشاني فرزند ان جو. 2017 ٿي ملا جي واني جو. خاصخيلي جو قدر ڪريو اوهان جو مائٽ شوري با امتياز باري لاڳاري جي لاء سو ڊاڪٽر ممتاز کيرو اسان جي لاء 200 رپيا تاڙي لڳي اهڙا ڊاڪٽر هجن شخي. ابا دوستو ڳالهه ٻڌو هيڏانهن غلام نبي آئون ٻئي هليو ڦري نانگ ڦري ۽ مٽي کائينداسين اسان ڏي 50 دوستو موڪليو تاڙي لڳي تاڙي لڳي انهي خوشي ۾ ۽ هيڏانهن ڀاء منپال منڇري کي خبر 50 اسان ڏي موڪلي سڀاڻي هتي وري ملاقو هوندو هاء ندي ۾ هاء بادل هي 300 دوستن اسان ڏي انعام موڪليا. اوهان دوستن جون وڏيون وڏيون مهربانيون. ايس پي جو ڪلارڪ، وي آء پي جو انچارج زاهد حسين خشڪي سائين ڳوٺ جو آ جيڪو اسان تي وڏو مهربان ۽ اسان سنڌ پوليس جا ٿورائتا آهيون جيڪي هميشه سنڌ جي پهلوانن جو باقاعدو چانڊيو ۽ شيخ چانڊيو ۽ شيخ هٿ پئي آ. ڏسو ته چانڊيو ٿو ماري شيخ ٿو ماري. چانڊيو ۽ شيخ، چانڊيو ۽ شيخ هوشيار ٿي چانڊيو ڇا پيو ڪري. ڀلي چانڊيو جي پٽ ائين قدر ڪري خاصخيلي جو. رشيدي زور سان ناجائز نه ڪيو هلو نديم هٿان نه مل ڪريو ۽ ڇڏيو ڪنهن کي مل ڪريو. هٿان وارو دادلا تون هٿن وارو يا هٿان اڙي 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 چانڊيا تيرا وزير لاشاري کي به مل رڳو بلڙو نه هڻن وزير اهو مل ٺپ ڇڏ يار اڙي تاڙي لڳي. وڏي مهرباني اهو تائين استاد ڀولي چانڊيو جو پٽ ۽ منهنجو شاگرد مامن چانڊيو. ملاح مل ڪري ڏيکار نديم ملاح منهنجو شاگرد هن پورو. هي پورو ٿر جو ابا بادل هيڏو چيم ناهي. تاڙي لڳي ملاح جي لاء تاڙي لڳي ملاح جي لاء ابا هاڻي ميدان تي اچي نظر محمد ملاح نظر محمد منڇرو ۽ خير محمد جمالي پورو اهي ڳالهه ٻڌ هي پورو ٿر جو شروع ۾ ناجائزي نه ڪر ناجائزي نه ڪر پوري جو ڪونه ٻڌاء جو هي ننڍڙو معصوم مهمان هن ابا ڪر هي خير. هاڻ صادق جوڳي مهراڻ صادق پنهور يارن جو يار سامهون بيٺو آ. ڀورو گل ٿر کان آيو آ. هي جيڪو دوستو آسماني ڪپڙن وارو هي ڀورو آ، ڀيل آ، هي رجب رائمي جي ڳوٺ جو آ. سڀاڻي رائمو به ايندو. تاڙي لڳي نه ڀيل جي لاء. ڀيل جو وزن ڪونهي باقي ڀيل مل جو سڄڻ آ. توکي ڏهه ملا کي سئو سئو ملا اڪبر. اهو اٿئي ڀورو، اهو اٿئي ڀورو، يا الله تنهنجو ڀورو ڀيل جي پر ڀائي حصي ٻارڻ ۽ مٺو ٻارڻ ۽ مٺو سندرو ڪندو سنوار ملڪ هوشيار ٿي ڀورا، اهو اٿئي ڀورو، يا الله تنهنجو ڀورو جي پارت، ڀورو جي پارت، ڀورا خالي ڪر، ڀورا خالي ڪر. ڪوٺي ڀورو ڀيل ٿر جو پهلوان آهي. تاڙي لڳي ڀيلي جي لاء، تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي ڀيلي جي لاء، تاڙي، تاڙي، تاڙي.